Bonjour chers élèves, toujours dans le cadre de la préparation à l'examen régionalisé de français, on va voir quelques exemples de production écrite de textes narratifs, نصوص سردية. Bien, le sujet le موضوع, tu as participé à une campagne de plantation et d'arrosage, raconte les circonstances de cet événement et décrit les sentiments éprouvés. شاركت ذات يوم في حملة زرع وسقي أشجار في الإعدادية ديالك في المؤسسة ديالك. أسرد لنا ظروف هذا الحدث مع الأحاسيس التي شعرت بها. Avant la rédaction نجاوب على بعض الأسئلة. السؤال الأول كي من moi أنا هو الراوي je mes camarades de classe رفقاء القسم. Bien quoi علاش كنتكلموا plantation et arrosage عملية زراعة وسقي ou la cour du collège ساحة الإعدادية quand نقول مثلا ان ديمونش ماتان ما كنقراوش واحد الحداثه يوم احد صباحا اكيل اوكازيون شنو المناسبه جورني مونديال بلونفيرونمون بمناسبه اليوم العالمي للبيئه انشطه كروزي حفر بلانتي غرس زرع اغوزي ساقى نيطويي نظف رماسي لي زوردور جمع الازبال احاسيس قبل الحدث اثناء الحدث بعد الحدث دونك افون ليفينمون Donc, كنت متحمسا j'étais enthousiaste j'étais envahi par l'enthousiasme انتظر بفارغ الصبر j'attendais avec impatience أثناء أو بعد الحدث فرح joie bonheur fierté فخر j'étais fier كنت فخورا. D'abord on va voir le matériel الوسائل اللي نخدموا بهم. Un seau, une pelle, une brouette, un arrosoir, une pioche. Voici donc un exemple de texte. Un dimanche de l'an 2019, notre collège décide de planter 20 arbres. Elle était très spacieuse, mais elle n'avait que quelques arbres. Nous étions 10 camarades, donc chacun de nous planterait 2. C'était mon tour. D'abord, je pris ma pioche et creusai 2 grands trous. Ensuite, j'ai mis les 2 plantes, puis je retournai le sable et les arrosai un, et enfin, nous ramassâmes les outils et quittâmes l'établissement. En arabe, ذات يوم أحد من سنة 2019 notre collège إعداديتنا قررت أن تغرس 20 شجرة. الإعدادية كانت شاسعة كبيرة ولكن ليست فيها أشجار خضراء، ليست فيها أشجار كثيرة. كنا 10 رفقاء 10 تلاميذ دونك إذن كل واحد كان سيغرس شجرتين. إن حان دوري سيتي مون تور. دابور أولا جو بري ما بيوش أخذت فأسي وحفرت حفرتين كبيرتين. بعدها انسويت جي مي لي دو بلونت وضعت النبتتين في الحفرتين. بوي بعدها جو روتورني لو سابل نقولوا رجعت الرمل عليهم رجعت التراب اي لي زاغوزي وسقيتهما واخيرا ايت انفان نو راماسام لي زوتي اي كيتام ليتابليسمون جمعنا الادوات وغادرنا المؤسسه. دونك باسي سامبل دونك الا كان احداث متسلسله اش كنقول دابور اولا انسويت ثانيا بوي ثالثا انفان اخيرا في الاول بعدها في التالي في الاخير chronologie des événements. دابا غادي نشوفوا الاحاسيس ديال الراوي بها الراويه. J'étais heureux comme un prince. هنا شكون كيتكلم هذا راوي الا كان مؤنث تلميذه. J'étais heureuse comme une princesse puisque j'avais fait quelque chose d'important. علاش لاني درت شي حاجه مهمه. 2 ans s'écoulèrent مرت سنتان. Chaque fois que je vois mes arbres une grande fierté m'envahit. في كل مره ارى فيها شجرتاي دوك اللي غرستهم كبروا دونك فخر كبير ينتابني يغمرني. Bien. Ce bon souvenir resta gravé dans ma mémoire jusqu'à présent. هاد الذكرى الجيدة بقيت محفورة في ذاكرتي حتى الآن حتى اليوم.